به تو ای یار سلام، ای وطن دار سلام، به تو از دلغره تا دامنی کولا به تکرار سلام. به تو ای یار سلام، ای وطن دار سلام، به تو از دلغره تا دامنی کولا به تکرار سلام. درود بیننده های عزیز، مطمئن هستم که شما برنامه سلام هموطن رو عینی حال تماشا دارید و خیلی شاد هستیم که شما همیشه ما رو دستگیری میکنید، گپ‌های خوب مینویسید، توصیه ها میدهید و هدف ما هم از ثبت کردن برنامه، تهیه نمودن برنامه این است که جوانان موفق، فرزندان ملت تاجیک رو که بیرون از جمهوری تاجیکستان کار و فعالیت میکنند، پای رزق روزی هستند، پیدا کرده اونها برای شما معرفی بسازیم. و این حال در مهمانی برنامه سلام هموطن یکی از جوانانی که چهره برای اکثریت شما آشنا هست و تمام تار و پودش با همین مهر وطنداری و وطن پرستی تنیده شده، جاوید عبدالله با ما هستند و استاد را خوش آمدید میگویم به برنامه. تشکر زیاد. خیلی خوشحالیم که امروز در مهمانی شما را داریم. تا جایی که برای من و برای اکثریت بیننده ها و آنهایی که در مهاجرت هستند این چهره آشناست، زیرا دست کمکش به اکثریت مهاجران رسیده و در همون شرایطی بگویم که هستی که مهاجران قرار داشتند، منظورم زمانی پیش است که و می دیدیم چگونه این شخصیت کمک میکردن، دستگیری میکردن. و این حال میخوام بپرسم که جاوید برادر، شما خود از کدام سال در این شهر هستید؟ من از سال 2003 در شهر سنت پترزبورگ کار و فعالیت دارم و خود سال 2000 جانب روسیه سفربر شدیم. اول به کدام شهر آمدید؟ اول شهر مسکو آمدیم، بعد به وردلوسک یکاترینبورگ حاضره اونجا کار فعالیت کردیم. بعدا به شهر چلیابینسک که اساس همه زندگی و همه تحکرسی من از شهر چلیابینسک شروع شد. چیکار میکردید آنجا؟ اونجا در وی سودا بودیم، در بازار کار فعالیت داشتیم، سودا میکردیم. بسیار برادرها اولی رفتیم، بسیار مشکل بود، عذاب بود، عذاب جدا هم عذاب بود، بسیار عذاب کشیدیم که ما در کوچه هم خوب کردیم. وقتی که اومدیم سال 2000 وضعیت مردم ما اوقا خوب نبود. راستی گپ وقتی که میایی فرهنگی بیگانه، زبانشو اونقدر زبانش اونقدر بلد نبودیم. بله. و با مرور زمان این همه پشت سر شد. به شهر سنت پترزبورگ کی اومدید؟ سال 2003 ماه دکبر به شهر سنت پترزبورگ اومدم تا به این روز در اینجا کار و فعالیت داریم. اون زمان اویله دار بودی؟ نه، مجرد بودم. با کی اومدید؟ اینجا تنها اومدم و از روزی که به شهر سنت پترزبورگ اومدم برادرانی که پیش برادر ما اومدیم، عبدالغفار میگن و دلاورشاه، بختیار، ما یک جا کار کردیم. من تا جای آگاه هستم چون از برادران نام بردید، عبدالغفار، دلاورشاه و بختیار، اینها هم ورزشکار بودید. یک جا تمرین میکردید. بله. ببینید جوان از کوهستان رهسپار شده دنبال رزق روزی به یک مملکت بزرگترین دنیا و قدم های نخستینی که در اینجا گذاشتند، چون از فرهنگشون، از فرهنگ این مردم با خبر نبودند و زبانشون را تا حدی اقل نمیدونستند، لیک در همون زمان الکی به ورزش رفتند و تالار کشادند و انا همون نفوذ آب روی خیش را گمان میکنم که شما از همون ورزش پیدا کردید. بله. اینطور است؟ بله.
вай аст ман ба ҳайси борбардор дар мағозаи халқи народӣ меган ҳамунҷа рӯзе ки омадам пагаш омадам инҷа кор даромадам ба ҳайси борбардор. дери нагзашта мана регулировщик яъне ки шуморо ҳамчун чӣ гӯям ташкилотчӣ дар дохили мағоза таъин кардан. регулировщик мошиное ки бор меовардан барои магазин бисёр ҳар тараф мепартофтанд. баъд мардуме ки иҷа зист доштанд зиндагӣ мекарданд бисёр шикоят карданд, шикоят бурданд ва инҷониб маъмурияти магазин, маъмурияти мағоза мара ҳамчун таъин карданд ҳамчун регулировщик ҳамунҷа ҳамунҷа зиндагӣ баъд пай кор беҳтар шуда. Он замон чанд нафар тоҷик кор мекардем дар магазин народӣ? соли аввале ки шумо кор даромадед? соли аввале кор кардем таи як 50 нафар будем. қариб як 40-50 нафар тоҷик будем дар ҳамон мағоза. шояд 30-40 кас будем, на он қадар зиёд будем. баъд оҳиста ҳамаи ҳами ба шефӣ гирифтам, ҳами баробарӣ гирифтам. яъне ки шумо сармуҳофизиро сармуҳофиз шудед? то ҳол сармуҳофиз набудам. баъде ки регулировщик кор кардам дар инҷо хеле як вай гузашт, як моҷаро гузашт ки мора то борбардор вай буд иҷоза буд. боло зиёд вазифаи мардуми тоҷика иҷоза набуд ки вай шавад вазифаи болотар. хай худованд таоло ҳамин хел хост. омадам вақте ки регулировщик кор мекардам омадам яке аз мутарвоно яке аз ронандагоро гуфтам ки мошинта хомӯш кун. бисёр гапҳои қабеҳ заданд, бисёр гапҳои баланд заданд. ба ҳувияти шумо, ба ҳувияти ман, барои миллати ман вақте ки носазо гуфтанд ман дошт накардам. байни мо муноқиша рафт ба ронанда. бисёр вай кардем, даст ба гиребон шудем, латкӯб кардем. баъде ки ҳамун латкӯб кардем аз ҳамин ҳолат дар ин ҳолат роҳбарият аз боло нигоҳ дошт. ана баъди ҳамин муноқиша мана бардоштам боло, муҳофиз таъин карданд, нигаҳбон. ана аз ин ҷониб аз ҳамон соли 2004 ман ҳамчун сармуҳофизи мағоза кор кардам. айни ҳол худо ба шукр корбарӣ истодаем. зинда бошед. анамун шумо сармуҳофиз шудед. то сармуҳофиз шудани шуморо 30-40 нафар кор мекардед. баъдан ин теъдод чӣ қадар афзоиш шуд? тахминан як, агар иштибоҳ накунам, як 500 кас зиёд, 500 нафар шаҳрвандони тоҷикистон, 500 нафар бо ҷои кор таъмин шуданд. бубинед бинандаёни азиз, аллака як вазифае ки ҳамватани мо ҷовид гирифтан сармуҳофиз 30-40 нафар кор мекарданд. баъдан ин теъдод ба 500 нафар расид. ҳамаш шаҳрвандони ҷумҳурии тоҷикистон ва ҳамаш бо ҳамон маоши саривақтӣ таъмин ва касе инҳоро озор намедод ва ин ҳамаш тасодуф нашуд. яъне ҳамаш бо меҳнати ана ҳамин шахсият буд ки ин қадар теъдод луқмаи нон пайдо мекард барои худ. ҷои кораш таъмин буд ва бигӯем дар кӯча набуданд. ва хуш ба ҳолатон, мо бо шумо ифтихор мекунем ки қадар ҳамватанони моро дастгирӣ кардед дар инҷо. ва айни ҳол шумо бо кӣ зиндагӣ доред дар инҷо? оилавӣ? Оилавӣ, бале. Ман оилаам 3 фарзанд, шукри Худо. Фарзандом мактабхон ҳастанд. Хай зиндагӣ дорем. нигоҳдошти фарҳанги миллӣ чӣ гуна аст дар оилаи шумо? нигоҳдошти фарҳанги миллӣ дар ҷои аввал аст.
فرزندان این فرزندا باید در آینده برای ملت دولت خود باید خدمت رسانند، خدمت کنند. بله بله. انا فرهنگ هم امین شکل در دنیا پهن می شود. فرهنگ مثلا ملی هر یک دولت ملت با چی توسط مهاجران می رود و ما معرف کننده فرهنگ خیش هستیم در هر کجا که هستیم. انا همین توقی سری ما هم نشانه اون است که ما ملتی تاج داریم و این فرهنگ در رگ و خون ما جا است و این با رشته جانمون پیوند. و بگویید در فضای شهر سنت پتربورگ اینجا قوم ها زیاد است، ملت ها گوناگون است، زبان ها مختلف است. آیا با تاثیر نمیرسند با تربیت فرزندان شما؟ این از خود همان پدر مادر وابستگی داره. بله کمتر فضا تاثیر میرساند، نه که زیاد به تربیتگران وابستگی دارد. مقصد پدر مادر وابستگی زیج دارد. اگر پدر مادر انچه خطره از فرهنگ خود با خبر باشند، یگان میدان نمیمونند که پسرشون از فرهنگ بیگانه برداشت کند. یعنی که اینجا تربیت کلیدی در عائله مهم است. یعنی باید تربیت مستحکم باشد. از خود پدر مادر، از خود والدین وابستگی دارد. واقعا هم درست است. در بعضی عائله هایی که تاجیکان با فرزندان خودشون زندگی میکنند، متاسفانه نه همش، بعضیشون الکی فرزندانشون زبان تاجیکی را نمیدونند. وقتی که با پدر و مادر صحبت میکنیم و میگویند که خیر نشد، نه این میشود. وقتی شما اگر گفتگو در داخل عائله با زبان تاجیکی صورت بگیرد، گمان میکنم که فرزندم هیچ وقت این هویتی که دارد فراموشش نمیسازد. واقعا هم جامعه تاثیرش هست، لیکن عائله از همه مهمتر. و بگویید امروز مشکلاتی که سالهای قبل بود در دنیای مهاجرت آیا کمتر شده است؟ بله. از نگاه شما؟ از نگاه من خیلی کم شده است. خیلی کم شده است. وقتی که ما سال 2000 اومدیم اینجا فرهنگ بیگانه بود. اینجا ما با زبان اینها درست سخن کرده نمیتونستیم. الکی مردمی همدیاران ما اینجا الکی زیاد شدن. عائله هاشون اینجا کلان شدن. بسیار مردم کوشش به خرج دادند که فرزندای اونا در آینده وای شوند. چی میگن؟ صاحب معلومات شوند. مثلا از نگاه شما مهاجر امروز نسبت به مهاجر قبلی حقوق و عهده‌داری خود را میدوند؟ بله بسیار میدونم. فرقیت از زمین تا آسمان. فرقیت است. بله. حاضر عین حال من فکر میکنم که یگان مشکلی نیست. وقتی که اومدی اسنادات توغری کردی، حجت را جابجا کردی، یگان مشکلی دیگر نیست است. یعنی که طبیعت قانون این کشور باید باشه. بله. تا که با مشکلاتی از این بدتر روبرو نشوی. بله. این هم درست است. از این همه میگذاریم. با دهه‌تان رابطه داره، در گفتگو هستید؟ حتما. پدر بزرگوارتان چه حال داره؟ شکر خدا. ما از شما اگر یک درخواست کنیم شما اجابه کرده میتونید؟ بله. من میخوام که این حال شما با تلفن زنگ زنید و پدر بگویید که پدر جان من شما را دوست میدارم، من شما را یاد کردم. میتونید؟ بله. سلام علیکم بابا جان. سازی تنجی بچه جو صحت سلامت هستی جور هستی. شکرانه پروردگار. شکر. خیلی زیاد دوستت میداریم پدر. سلامت باشی. سلامتی چیزی بچه. شکری پروردگار ما خوبیم. شما سازی تنجی پدر جان. میشه خیلی خداوند تعالی نگهدار تو باشه و در حق ما دعاگو باشید. تنجی بچه جو میشه. تنج سلامت باشی پدر جان. ما با شما با زنگ میزنیم. نه بچه جان. پناه خدا.
تشکر زیاد. واقعا هم پدرها بزرگ هستند. پدرها هرچند که احساسی که مادر دارد او را به فرزند نمیتونن بازگو کردن، ولی که در قلب و جانشان احساس و حسیات هست. خداوند پدر را همیشه سالم و بردوام نگه دارد و سایبان فرزندان باشن همیشه. و بگوید برادران چی کار میکنند؟ برادران من هر کس هر وایده کار کردیسته است. دو کسش ساختمان با کار کردیسته است. تا جای فهمیدن شما سایب کار شدید؟ بله. چی رقم کار است؟ از من اساس وای زبان روسی قطعی میگن общепитие میشه. هم کافه سیت مونده که تامینات چی هست؟ کافه خورد خوراک همی وای داریم. من خیلی از این شاد شدم چون فهمیدم که شما به تجارت رو آوردید و خیلی موفق هم شده ایستادید. و در آینده چی نیت دارید؟ آیا وسیع کردن تجارت و به همین منوال کار صاحب جای کار کردن وضعیت مهم؟ بله در آینده انشالله که با بعضی فکرهای خوب هم داریم. بعدی سال نو هستم خیلی نقشه که یک رستوران تاجیکانه شویم با همین خیلی وای داریم که وستاشنی вечерний دوشنبه نامش گذاریم. شام دوشنبه بهترین شام دوشنبه در اینجا یک جا هست یا تفاوت دوشنبه؟ بله دوشنبه هست. یعنی شما میخواید شام دوشنبه در کجای شهر سنت پترزبورگ میشه باشه؟ نصیب همین خیلی نقش شده است که در مرکز یک وای که برای به خاطری که یگان توی تماشا شود یگان وای شود مردم تاجیک بیموال همونجا برن و تویشون گذراندن کنن. بهترین همین خیلی نقشه است. ما در اجرایش نقشه ها با شما برار میخواهیم و بگذار همیشه نقشه های شما جامعه عمل بپوشند و چون این گونه افراد چون موفق که شدن، من مطمئن هستم که منفعتشان بیشتر به هموطن به وطن میرسد و چون کار را از صفر شروع کردن. چون یک مهاجر ببینید تا رسیدن به سمت سرمحافظ یکی از دکان‌های کلانترین در شهر سنت پترزبورگ که بگیم که حدود در مجموع در این دکان زیاده از 1500 و 2000 آدم کار میکنند و همگی افتخار داشتن که یک هموطنی داریم به نام جاوید عبداللهیف. این افتخار آور است و شما برای موفقیت و سلامت باشه که در برنامه ما شرکت کردید. و بیننده های ما چی گفتنی هستید؟ بیننده ها پیش همه سلامتی آسمان صاف و بغبار و زندگی خوب آباد باشه. هر کجا باشید تنسیت خانواد باشید، فکری وطن همه وقت زنده باشید. بیننده عزیز در اینجا برنامه سلام هموطن به پایان میرسد. خدا حافظ.